بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل اور ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بل راضی ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جی تے بالکل موسم بڑا خوبصورت ہویا تے میں چلو نال اپنے بھیناں بھراواں نال وی شیئر کریے۔ تے بارش چیک کرو، اے اس ایریے چ بارش آئی رہی ہے اور محسوس ہونی اپروں ٹینی بارش۔ اے تکنے ہو۔ تے اے کھنڈیالہ نا ایریا پار، پلانے نا ایریا، کرجائی، دھنیوٹ، سمروڑا نے ایریا چ بارش داخل ہوئی آئی ہے۔ اے چیک کرو، یہ محسوس ہوئی رہا بارش ٹینی۔ تے بڑی خوبصورت ایک ویو بنتا ہے۔ تے اوور آل صبح نے کافی گرمی سی، تے ہن بارش سٹارٹ ہے۔ پہلے تھوڑی دیر ادھر ہوئی ہے، تے فی الوقت اتھا رکی ہوئی سی، تے باقی ایریے وچ بارش آہستہ آہستہ پھیلنی جانی ہے۔ تے چیک کرو، باقی جناب عالی اے بیٹھی لاسی ادھر گاں ساڑی، تے او جھوٹی۔ بارشاں ٹھیک ہوئیاں تے ٹوسی نا بوٹا ہے نکا جا، پچھلے سال چھوڑیا سی، تے پہلے تے اس کی کپی چھوڑنے رہے، لیکن ہن اتھے دیوار چڑھنے نال اے بکریاں نی پہنچ تو وی دور ہوئی جائے۔ اتھوں خیر بکریاں پتر کھانیاں نو، لیکن اے باقی پتر چیک کرو، کتنے خوبصورت پتر ہے اس نے۔ تے نکیاں نکیاں پھواں لینیاں شروع ہوئی گئیاں۔ تے ساونے نی وجہ تو تکو پلاٹاں چ پادریو پادریو آخنے اس موسم۔ پلاٹوں پانی چھوڑیا تے جگہ جگہ اس گھاہ نے وچ وی سارا پانی کھلتا ہے۔ پورے علاقے چ پانی پانی ہے۔ تے نال نال تساں کی بدلاں نی آواز وی اچھنی ہوسی۔ ماشاءاللہ، بڑا خوبصورت ویو بنتا۔ باقی جناب عالی آ تکو مٹھے، ماشاءاللہ آلموسٹ تیار ہیں۔ تے جڑا کوئی تھوڑا ایاں تیار ہوئی جانا، اس کی بچے کھوئی کھڑن۔ او اوپر تکو ایک پیلا ہویا ہے۔ تے اے بینگن شینگن، اے پہلے دیہاڑے دا بہوں پھلے، لیکن شاید زیادہ بارشاں ہونے نی وجہ تو جنوں انہاں نال اتنا بینگن نہیں لگے۔ تے مرچاں وی کوئی اتنیاں خاص نہیں پھلیاں، ہن انہاں نال پھل شل لگن لگے۔ تے ادھر جناب عالی بھنڈیاں، اے تھوڑیاں تھوڑیاں لگیاں۔ اے انجیر ہے جناب عالی، ہن اس موسم اس نال پھل نہیں ہونا، لیکن ماشاءاللہ ٹھیک ہے جی۔ تے بڑا پھلیا جنوں ہی، لیکن جنوں زیادہ پرندیاں کھادا۔ تے اے جنڈی نا بوٹا اتھا ساڑا پہلے نا ہونا سی، لیکن کپی چھوڑیا سی۔ تے اے پھر مڑی تے ماشاءاللہ بڑا سوہنا درخت بنی تے نکلیا۔ تے چنگا تگڑا ہوئی گیا، اے جنوں ہی نکلیا تے کافی 8، 10 فٹ اس نی ہائٹ ہوئی گئی۔ کہ اس ٹنڈی وچ مکیاں نی سچویشن کوئی اتنی خاص نہیں سی، تے کچھ تاں کپی منجی بائی، تے کچھ کڑیاں منڈے کھماں شماں کھانے تے نال ٹانڈے کپی منجی بانے، اے تھوڑی جی رہی گئی ہے، باقی اتھوں کپی چھوڑی۔ تے اے چیک کرو، بھنڈی بڑی زبردست لگی ہے۔ تے اے بوٹا پہلے جچر مک شک رہی ساڈا، تے بہوں نکا سی، تے جوئی مک اس نے ساڈا نوں ڈھا شا کپن ہویا، تے اے وی ہن ٹھیک ہوئی گیا۔ تے بارشاں نیاں کنیاں لئی پیاں نال نال ہی، تے بڑا خوبصورت موسم ہوئی گیا۔ تے ادھروں تکو کہ کتنی ماشاءاللہ تگڑی بارش آئی رہی ہے۔ کیا چیک کر رہے ہیں؟ تے ادھر بھی تساں کی ہن محسوس ہونا ہوسی کوئی آواز بھی اچھنی شروع ہوئی گئی ٹیناں نے اپر۔ بارش نال ساڑے پاسوں کنیاں لئی تے مڑی گئی اٹھی ہے، تے پارلے علاقے اس لے بارش صحیح زبردست لگی ہے۔ تے او اگے لکر کرتوڑ تے رٹے پہالے تک بارش پہنچی گئی ہے۔ تے اے پار ساری بارش لگی ہے۔ تے اس ایریے چوں ختم ہوئی ہے پلانے شلانے آ۔ تے اے اسے لینے پر ہن آگے جانے لگی ہوئی۔ تے ساڑے پاسے ایویں کوئی چھاں پھوں ہوئی رہی ہے۔ اے جناب بارش پارے پارے رہی ہے تے اس لے لکڑ کرتوٹ اپنے جڑا باقی اینا نہیں پواڑ موڑا تے اے کھڈ، اے بلکہ کومر اس سائیڈ، کھڈ گجراں آلی سائیڈ پر سٹل بارش لگی ہوئی ہے۔ سمروڑا نے پچھا تکو، اس کی بھی کومر ہی آئی تھنک آخنے۔ تے اتھا بھی جا بارش لگاتار لگی ہوئی ہے۔ باقی اس ایریے چوں بارش مکی گئی ہے۔ تے ادھر موسم ٹھیک ہی ٹھیک ہے، کوئی نہیں ہوئی بارش، ایویں نکیاں موٹیاں کنیاں لیتھیاں تے مڑی کھلی گئیاں۔ جی تے جناب ساڑا گلا بھی دھون گیا تے بارش ساڑے پاسے بھی لگی پئی ہے۔ تے سٹل ادھر بھی تے ماشاءاللہ اجے پھر کافی بارش شروع ہوئی گئی ہے۔ تے ادھر بھی بارش لگاتار، ہن اللہ کرے کوئی 5 ایک منٹ ہوئی گئے، لگاتار جاری ہے۔ تے فصلاں واسطے ٹھیک بھی ہوئی ہے، گھاہ شاہ بہوں ماڑے سی، تے بارشاں نال کافی ٹھیک ہوئی ہے سن، لیکن ادھر اور بارش ماڑی ہے، اتک نے وہ گھاہ وچ سڑنا شروع ہوئی گیا۔ تے اس طرح مکاں بھی تکنے وچ مک رکھی ہوئی ہے بارشاں نی وجہ تو۔ اس تو علاوہ جنوں جناب عالی، جڑے، مطلب کہ بلائیں مک بھرنے دیاں آئیاں وا سن۔ تے انہاں وی کافی زیادہ نقصان کیتا، لیکن اے کہ ساڑے پاسے انہاں نی طرفوں کوئی نقصان نہیں ہویا۔ تے پچھلیاں ٹنڈیاں وچ یا ادھر پر ایک دو جگہ پر نقصان کیتا انہاں وی۔ تے اوور آل ماشاءاللہ کم ٹھیک رہیا۔ تے باقی مکاں جنوں محنت اتنی نہیں ہوئی، سچی گل جیڑی دساں، بارشاں لگاتار جاری رہیاں تے گوڈیاں نہیں سن ہوئیاں، اس طریقے نی مک کوئی نہیں، سوائے کچھ جگہاں تو۔ تے جتھے محنت گوڈی شوڈی ہوئی یا صفائی شفائی ہونی رہی نال نال، انشاءاللہ اتھا مکاں ٹھیک ہے۔ اے جناب عالی پرنالے چلی پے۔ تے نکے ہونے بڑا شوق ہونا سی، ہینڈی کیم ہونا سی ماڑے کول، تے میں بڑیاں ویڈیوز بنائیاں، لیکن افسوس کہ ماڑے کولوں ساریاں ویڈیوز ضائع ہوئیاں، کیونکہ او ریل وچ ہونیاں سن۔ تے اک تاں جڑے وی سی آر ہونے سن، او ختم ہوئی گئے۔ جڑا ساڑے کول وی ہے سی، او وی خراب ہوئی گیا۔ تے اگر میکی انہاں پرانیاں ویڈیوز وچ کوئی ویڈیوز لبھیاں، انشاءاللہ نیکسٹ چاڑساں، لیکن اس لے ظاہر ہے کوالٹی وی اتنی نہیں سی ہونی۔ تے بڑا مزہ اچھنا ہونا سی ویسے انہاں بارشاں نے پانیاں چ ریکارڈ کرنے نے۔ تے اتھا ساڑی اک جڑا اے اپرے بل ہونا سی، اتھا اساں پانی جڑا ادھروں پاروں اچھنا ہونا سی تے پتہ چلنا ہونا سی دریا آئی رہیا۔ بڑا خوبصورت ویو ہونا سی اس میں۔ ماشاءاللہ، اساں، میں تو تھوڑا نا امید ہوئی گیا سا کہ ہن بارش شاید ادھر نہیں ہونی، لیکن بارش شروع ہوئی پئی ہے، کیونکہ جڑی دیہاڑی گرمی ہوئی ہے نا، وہ کافی سخت گرمی سی، کیونکہ اجے دھپ سخت ہونی ہے۔ تے جس لے بارش ہے تو بعد صاف موسم ہونا تو بالکل کلیئر دھپ پینی ہونی، اس نال کافی ٹمپریچر رہنا۔ تے اوور آل ہن موسم ٹھیک ہوئی گیا۔ تے بارشاں نی بڑی اشد ضرورت سی موسم ٹھیک کر رہا ہے، کیونکہ جنوں بہت تگڑیاں گرمیاں پئیاں۔ تے ماشاءاللہ پورے علاقے چ اس لے بارش جاری ہے۔ تے پورا آسمان جھڑاں نال وی کور ہوئی گیا۔ تے اے اس رب نیاں نعمتاں اساں واسطے۔ تے اے سی جناب اج نی ویڈیو، امید کرو تساں پسند آئی ہوسی۔ تے فی الوقت میں بارشاں کھلتا تے فونے کی میں شیڈا ہیٹھ رکھیا۔ تے میں چلو ویڈیو اینڈ کری کنی ہے۔ تے سارے بھیناں بھرا جناب عالی کمنٹ وچ لازمی دسیا کرو ویڈیو تساں کیہو جی لگی، تے تساں ساڑی ویڈیو کیہڑی جگہ تکنے ہو۔ جڑے بندے ویڈیو تکنے ہو، سب تو پہلے انہاں نی بہت مہربانی، بہت شکریہ کہ تساں اپنا قیمتی وقت وچوں وقت کڈی ساڑی ویڈیو تکنے ہو۔ تے اساں نی حوصلہ افزائی ہونی۔ تے اے تساں نا بڑا پن ہے، اساں نال اتنی سپورٹ رکھنے نا۔ تے باقی جناب عالی مزید نیکسٹ انشاءاللہ ڈیلی ولاگنگ شروع کرنے آں۔ تے دعاواں یاد رکھسو۔ باقی کوئی مجبوری پریشانی نہ ہوئے تے پھر انشاءاللہ ضرور اساں تساں کی اپ ٹو ڈیٹ رکھیا کرساں انشاءاللہ، انشاءاللہ۔ تے ایک خوبصورت جے ویو نال اللہ حافظ۔